السلام علیکم، ویلکم ٹو آکسفورڈ گرامر اسکول فلور کیمپس آن لائن لیکچرز۔ پیارے بچوں، کیسے ہیں آپ سب؟ آئی ہوپ آل ول بی فائن۔ آج کا ہمارا لیسن ہے چے کی پہچان اور اس کی آواز کی شناخت۔ پلیز اوپن یور اردو بکس پیج نمبر 9۔ چے، چ، چے، چ، چے، چ، چ، چابی، چ، چارپائی، چ، چرخا، چ، چوزا، چ، چابی، چ، چارپائی، چ، چرخا، چ، چوزا، چ، چابی، چ، چارپائی، چ، چرخا، چ، چوزا۔ ڈیئر اسٹوڈینٹس، کائنڈلی پریکٹس اٹ ایٹ ہوم، kindly subscribe our channel for more video lectures. Stay at home, stay safe. Allah Hafiz.